ওয়েলকাম টু গাইস। তাজুদ্দোর নমাজ কি হিসাবে সহি হিসাবে পড়তে লাগে, আপনারা এক মুসলমান হিসাবে আমিও এক মুসলমান হিসাবে সুন্দর একটা ভিডিও লইয়া আইছি। তা ভিডিও আপনারা শেয়ার করেন না, আর কিতা ভিডিও শেয়ার করতা আপনারা পয়লা ভিডিওটা দেখি লাভ এবং দোয়া করবেন, কেননা তাহাজ্জুদ নামাজের সময় দোয়া কবুল হয়। তাই আমি বলবো প্রত্যেক দিন 2 রাকাত 4 রাকাত আপনারা তাহাজ্জুদ নামাজ পড়বেন। তো এটা কিভাবে পড়বেন সেটাই আমি দেখিয়ে দিচ্ছি। আপনারা এই ভিডিওটা শেয়ার করে দিবেন, কেননা আপনার একটা শেয়ারে মানুষের সামনে যাবে, মানুষ এই ভিডিওটা দেখবে, শিখবে, আপনিও অনেক সওয়াব পাবেন ইনশাআল্লাহ। তো কিভাবে পড়তে হয় আমি দেখাই দিচ্ছি, আপনারা আমাকে ফলো করুন ইনশাআল্লাহ। আল্লাহু আকবার। سبحانك اللهم وبحمدك وتبارك اسمك وتعالى جدك ولا إله غيرك. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. لإيلاف قريش إيلافهم رحلة الشتاء والصيف فليعبدوا رب هذا البيت الذي أطعمهم من جوع وآمنهم من خوف. الله أكبر. سبحان ربي العظيم سبحان ربي العظيم سبحان ربي العظيم. سمع الله لمن حمده ربنا لك الحمد حمدا كثيرا طيبا مباركا فيه. الله أكبر. سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى. الله أكبر. اللهم اغفر لي وارحمني واهدني وعافني وارزقني. الله أكبر. سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. الله أكبر. سبحان ربي العظيم سبحان ربي العظيم سبحان ربي العظيم. سمع الله لمن حمده ربنا لك الحمد حمدا كثيرا طيبا مباركا فيه. الله أكبر. سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى. الله أكبر. اللهم اغفر لي وارحمني واهدني وعافني وارزقني. الله أكبر. سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى. الله أكبر. التحيات لله والصلوات والطيبات. السلام عليك أيها النبي ورحمة الله وبركاته. السلام علينا وعلى عباد الله الصالحين. أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم إني ظلمت نفسي ظلما كثيرا ولا يغفر الذنوب إلا أنت فاغفر لي مغفرة من عندك وارحمني إنك أنت الغفور الرحيم. السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. ভিডিওটা